ن54 عامات حبيركم ترأنيركم ببزوح نجارات كم زحلفكم حتى يبل. سلزم أنت تقمنا مجمري عامات نبل عصرت حموش عامات استمرعه. الحريو قتيلو دما تدلو 3 عامات يقال 15 عامات. الحريو تي 4 عامات نايمر وانسي. انتاي ناي بعد بدوتات هلو انتاي كتصبو زقلل نجار كالو. ولا بابا بين أنت تجمر كم يلزم بالين حاضر كتجمر كل غاف ما جمرتها نتيسو أي كلتا عين تشالنج الله بمجمرتها أبتو وانتي أبتو عدمتي أبتي سروحو ويابتي بوتو بروغريس قبرو زدلي سراح كم زلو خرقا قصلو زدلي كونتاتي زلو مسو تجمرون تايمو زلو حاضر حجي نتحضر كأبز كالمتن ككايدو خل بزح صعرن قنصن كركبي من الباتون هذا جزء نتا ناي سرحو قداي نعا بقدي خذلياي زيادة سلمتاي نساو وحسن نايتي نابلويا نابتنايش مرعو مسيو خا تزقبا خقبر كخيركا الله تجيكونا جن أمونغو اختفيوا مو أي سبيتو ربيحو أي حاجة سروحو ربيحو أمونغو خساك خون خيني زغنا خوين جن كله ببمتن خون سلزلو نتناي سروحو قداي بقدي كتنلو جن أبزغا والسبك على مسؤول بعلت بيتو فتاوي أنسو نعاد ما كم تزق باقيرو كلا خير الله ويك كاليا كم زلوا أخفلت خيلانو قرب شجر كله خير جن خلله أنا بقوله خلله الله نخلتي وسي بالانس قوله الله بر نتحدى أنا نتحدى الداليخان نتحدى ترسعه قرب أشجار خون خيلي لحق تعلمين ناتلف خيل كله تشالنج تعلمين ناتلف خيل كله كلتا نقرأ له الجبزي إذا تشالنج ناس حكا أمن تايبتي حلا كم تازدو خون دلخيادو خوينات لك أنت خوينات لك زيادة نبتح لك ختزوزو يسلمنتاي بتو أنتي أبتخال أي بتمع كالجري أبتي حدا بزح بدهوتات اللوكا قلعات وليدو خون خيل بعد بيت سراح زي ولا أنت خوينا من هذا أشجار خون خيل سرح تخوينا خا بصراحة بسلام كتقبل من أنت الماء وتي جارانتي زخونة نجار وحسنا نايت نبرة كله الله سنتاكم وتذكرنا أي تقسمني أي تهدئني كم تدرس عها خوي نقسم معك اليوم إذا تقول لك أساسي تي بروسبكت الناس خايدو سلازي نزخ كله علي خاخت كيتكا بحقي عبي أمرون عب خيلة زدليون جراتي أبتي دحراي أجمل دحراي مثل عها مجلس نزخ كله السلاسل كان حليف كا بقرب هدي زبالو خناتات تأتتخون يا بقرب هدي زبالو خناتات قطعتو تخيلها سلمتاي تنابرخا دلدل خيلو دكخا نعبيو خيلهم نفسهم نقالو خيلهم خون اليوم ذا عبيهم بنابرا نالبات تريتهم قرب جركات كون تخيلها زيتات نتي حسابات كان نتي خناتات كان كهدو سلازغير نالبات المسأجة تركب تغيري خابتو أنتي سلمتاي بهدأت سلتخيل هذه تيز لوكا كابونين يوسي بزوقت دفع له زيت دل نجار جنا بتزل خيا عجيب كات نقول له جزء كون يخيل مو أوسا النتاج تيجي أنا بمسح بزوق جزء حررت له نجاري بزحت كا زوج هو بزحت له شو هاتينا نسخ عبدت وسخيو نجار انت هذا كي تمرع خلهم مرعهم تنيره حجي حدا وسيلنا مالتي بياني اتحدر مجمرة جزء حيال كوانتا نور خبيت كوانتا نور كله طعم نور طبق نور
ክሳብ 10 ዓመት ዝኸውን ብዙሕ ንፅዕር ንጎይ ክልቴና ንሰርሕ ስራሕ እንደገና ወሊድና ኣለና ደቂ ኣለውና እንደገና ድማ ገዛ ክንሰርሕ ንብል ሓያል ግዜ እዩ ነይሩ ብጣዕሚ ዝገርም ክንድምንታይ ፍልጠትን ክንድምንታይ ሓይልን ዝነበረና ክሳብ ሕጂ ይገርመኒ ምክንያቱ ሽዑ ዝሰራሕናዮ ነገራት ክርኢ ከለኹ ንሓቂ ድዩ እዚ ንሕና ገይርናዮ የብል እዚ it was the age between 20 and 30 ድሕሪኡ ስደት ምስ መፀ it was in our almost middle age ኣይበፅሕናን middle age ግን ከቢድ ከምቲ ዝፃወትኳ ቅድም ክብድ ዝበለ ናብራ እዩ ነይሩ እቲ ናይ 4 ዕድመ መፅኡ 45 50 ዕድመ ምስ መፀ ዓብይ ለውጢ ናይ ሆርሞን ገይረ እዚ ሆርሞን ምቕያር ደቂ ተባዕትዮም ኣለዎ ደቂ ኣንስትዮ ኣለዎ ግን እቲ ፀቢቑ ዝሃርሞ ንጓል ኣንስተይቲ ከም ሓዊ ዝመስል ርሃፅ ይገብረላ ምስትንፋስ የሓፅራ ለይቲ ኣይትድቅስ ቀልጢፋ ክትቁጣዕ ይገብራ ንገሊኡ ኣቕልል ዘብለሉ ኣሎ ንዓይ ግን ካብቶም ክብድ ዝበለ ዓይነት እዩ ነይሩ ናተይ ኣብዚ ግዜ እዚ ብዙሕ ተሸጊረ ዝርድአለይ ኣይረኸብኩን እንደ ሓኪም ከይደ ድማ ፈውሲ እዮም ዝህቡ ፈውሲ ድማ ጠንቂ ነይሩ ሳዕቤና ኣለዎ ኢለ ንዑ ክወስዶ ኣይበልኩን ተቓሊሰ ብዙሕ ተቓሊሰ ኣይጥዕምን ብሎ ሕጂቲ ሚድ ላይፍ ንዓይ ኣይፅቡቕን እዩ ግን ብፆተይ ካልኦት መሓዝተይ ክርኢ ከሎ ከዓ ደሓን ዝሓለፋ ስለ ዘለዋ I think ናዕታተን ከዓ ፅቡቕ እዩ ማለት እዩ ስለዚ ብክልቲኡ ክንሪኦ ኣለና ከመይ ከም ንቕበሎ እቲ ናይ ዳሕራይ ግዜ ዕድሜና ግን ሓደ ነገር እንታይ እዩ ደቅኻ ሰትል ኮይኖም ክትርኢ ከለኻ ተመርዒዮም ወሊዶም ናቶም ሓዳር ገይሮም ኣነ የለኹ ናኡ በቃ ክኢሎም ከይዶም ማለት እዩ እግዚኣብሔር ኣምላኽ እንታይ እዩ ሕድሪ ሂቡና ህዝቡ ክበዝሕ ድማ ብኣና ገይሩ ብኦም ከዓ ክበዝሕ ከዓ ህዝቡ ገይሩ ስለዚ እዚ እንታይ እዩ ዓብይ ፀጋ ነዚ እንዳርአና ንሕጓስ ደቅና ከም ዝበፅሖም ደቅና ከዓ ንርኢ ኣለና هوفل خا مقشش نترخم نها دقتهم خاندر نخون حجي أبز جزية زنتاين أنا عرستي زلوا جزية بكلمة أن نقول له جزية نقول ثانا نقول له نسبات نبض حلو معدون هبلو نرأسنا خا ندقسم كوين في السد نعرفله نقشله نريقله كسعتا معلتي እግዚአብሔር ተወስደና ንሕጓሰሉ ግዜ ነመስግነሉ ግዜ መመልሽና ነመስግነሉ ግዜ ምናልባት ካብቲ ትሰምዕዎ ወይ ካብቲ ትርእይዎ ናይ ህዝብና ኣብ ሓዳሩ ዓቢ ፀገም ዘውርድ እንታይ ነገር እዩ ምበልኩም ስታቲ ትምህርቲ ኩሉ ግዜ መጨሳብ ናይ መጽሐፍ ቅዱስ ተመስረተ እንዲሁ ኣብ መጽሐፍ ቅዱስ ካብ በባዕይነቱ ጥቅስታት ኣሎ በባዕይነቱ ሓሳባት ዝህበካ ኣሎ እዛ ናይ ኤፌሶን ተወሰድና ሕጂ ብሓደ ወገና ጥራይ እንድሕር ተርጉምካ ተናንስቱ ክኾነኦ ዝግበአን ጥራይ ኢልካ እንተሒዝካያ ዘን እታ ፍርቅያ ትዛረባ ዘለካ እምበር ምልእቲ ይኮነትን እታ እቶም ሰብኡት ክገብርዎ ዝግብኦም ከንታይ እዩ እንታይ ዝብሉ እዞም ብዙሓት ሊቃውንቲ ክትእዘዝ ቀሊል እዩ ተኣዚዝካ ክትገብር ከተፍቅር ግን ብዙሕ ነገራት ዝሓዘ ነገራት ስለ ዝኾነ እሱ ዝትዝበርትዕ እዩ ስለዚ ከተፍቅር እንተደኣ ኮይንካ ብምሉእ ልብኻ ከተፍቅር ብምሉእ ሓሳባትካ ከተፍቅር እሳተን ከዓ እቲ ንምእዛዝ ንዓኣተን ኣነ እቲ ዝቐለለ ነገር እዩ ንዓኣተን ካብ ነቲ ሰብኣይ ከፍቅር ክትብሎ ከለኻ እሞ እቶም ሰብኡት እንታይና ንርኢ ዘለና ንሕና እቲ ከተፍቅር ኣለኳ ክበሃል ከሎ ፈትዋ እንድየ ኢልካ ጥራይ ብድብድቡ ክስታይ ምግባር ኣይኮነን እዚ ፍቅሪ እንታይ እዩ ብዙሕ ነገራት እዩ ምግዳስ ኣሎ እዚ ምቕራብ ዘድሊ ነገራት ኩሉ ምቕራብ ኣሎ ምሕላይ ኣሎ
ከምኡውን ስለ በዓልቲ ቤትካ ምፅላይ ስለ በዓልቲ ቤትካ ድማ ኩሉ ግዜ ተገዳስነት ምክልኻል ዝድልያ ሽግር ዘሎ እንተሎ ከዓ መፍትሒ ምርካብ ኣሎ እቲ ምእዛዝ ነቲ ተዋህበካ ትእዛዝ ኣብ ግብሪ ምውዓል እዝን እደሊ ኣለኹ እንድሒልካ እቲ እዝን ከዓ ትረክብ እቲ ከተፍቅር ከለካ ግን ብናይ መገዲ ኢኻ ተፍቅራ ከመይ ጌርካ ኢኻ ተፍቅራ ንዓኣ ከም ተፍቅራ ክትፈልጥ ሲ እንታይ ክትገብር ኣለካ ወይ ከዓ ከመይ ጌርካ ተረድእ ኣለካ ስለ ዝኾነ እዚ ብርቱዕ ሓሳባትን ብርቱዕ ምግዳስን ብርቱዕ ምድላውን ዘድልዮ ነገራት እዩ ስለዚ ካብ ምፍቃር ምእዛዝ ይቀልል ይብላ እግዚኣብሔር ኣምላኽ ተኣዘዛ ተቃሉ ይብለና ኣሎ ክንእዘዝ ኢና ድሕሪ ደቂ ኣምላኽ ኮይና ክንእዘዝ ኢና ሓዳር ክንኣት ከለና ድማ ክንምርዖ ከለና እሱ እዩ ትፅቢትና ንበዓል ቤትና ክንእዘዞ ክነገልግሎ ዘድልዮ ክንገብረሉ ብዝኾነ ዝሓተተና ክንገብረሉ እዚ ግቡእና ወላ ቅዱስ ቃል ዝበሎ ጥራሕ ዘይኮነሲ ባህሊ ናይ ዓድና እውን ከምኡ ክንምርዖ ከለና ግዴታትና ክንምርዖ ከለና ኩሉ ክገብራ እዮም ዝኣትዋ እዚ ክንገብሮ ኢና ንገብሮ ከኣለና ግን ሕጂ ኣብዚ ግዜ እዚ እቲ ሰብኣይ ከፍቅረና ከም ዘለዎ ዓይኑ ከፊትና ኢና ዓይኑ ጭቆና ኢና ኣፍቅረና ተኸላኸለልና ኣተባብዓና ክንመሃር ተደለና ሓግዘና ክንብልፅግ ግበረና እንተሓመምና ርኤና ተገደሰልና ኣብ ቤት ምሳና ኹን ኩሉ ሳዕ ፀግዕና ኹን እና ልዕሌና እንድሕር ኮንካ ልዕሌና ኹን ገዛኢና እንድሕር ኮንካ ገዛኻ ኣብ ማዕብል ምራሕ ኢና ንብል ዘለና ንሕና ከዓ ከነገልግል ድሕር ኣይንብልኒ ኢና እቲ ሰብኣይ ድማ ከምተቃሉ ዝብሎ ከገልግል እዩ ዘሎ ምግልጋል ነታ ሰበይቱ ብፍቕሪ ብኩሉ ከገልግላ ከም ዘለዎ ኢና ንርኢ ዘለና እቲ ትምህርትታት ንሰምዖ እንታይ እዩ እምበኣር ሕጂ ደቂ ኣንስትዮ ክእዘዛ ኣለዎን እዮም ዝብሉ እቶም ሰብኡት ቀልጢፎም እቲ ናቶም ገዲፎም ክእዘዛ ኣለዎን ጥራሕ እቲ ሕቶ ነዚኣ ብዙሕና ንዛረበላን ንምሃራ ሰብኣይ ግደ ስለ ዘለዎ እቲ ናቱ ግደ ከንኣሲዝ ዝገብሮ ግን ኣፍቂሩኒ ድየ ዘገልግሎ ዘለኹ ኣይኮነን ጉቦአይ ስለ ዝኾነ ኣነ እንድሕር ጉቦአይ ገይረ እቲ ሰብኣይ ድማ እንድሕሪ ከም ተቃሉ ከምታ ነብሱ ገይሩ ዝሓልየላ ነብሱ እንድሕር ዝሓልየለይ ኮይኑ ከም ክርስቶስ እንድሕር ኮይኑ ዝሰርሕ ዘሎ ርእሰይ ኮይኑ ተሓዳር ኮይኑ ሰላሚት ቤት ግን ዘይእዘዞ ግዜ ክህሉ እዩ ዘይእዘዞ ግዜ እንድሕሪ ዲክቴተር ኮይኑ እሞ ክዋቃዕ ጀሚሩ እንድሕሪ ዘይግብኦ ነገር ዘይ ክርስቲያናዊ ነገር ግበር እንተይሉኒ ዝጎድእ ነገር ግበር እንተይሉኒ ሽዑ ኣይእዘዘን ኣብ ልዕሊ እዚ ኸ እንታይ ካልእ ፀገም ምፀዋዕና ሓደ ናይ ገንዘብ ሽግር ዘምፅኣሎም ኣሎ ዘይምርድዳእ ዘምፅእ ኣሎ እንድሕሪ እታ ሰበይቲ ዘይትሰርሕ ኮይና እቲ ገንዘብ እቲ ሰብኣይ ዝሕዞ ኣብ መብዛሕትኦም እታ ሰበይቲ ውሱን ገንዘብ ይወሃባ እሞ ንዘድሊ ናይ ገዛ ትገብር ካብ ወፃኢ ግን እንዳፈርሐት ንርእሳ ዘድልያ ክትገብር ኣይትኽእልን እያ ሕጂ ኣብዚ ብዙሕ ግዜ ንዛረበሉ እንታይ እዩ ነታ ሰበይቲ ንባዕላ ዘድልያ ገንዘብ ዘይቋፃፀራ ሰብኣይ ዘይቋፃፀራ ከም ፖኬት ማኒ እንተዝወሃባ ምሕሸ ንብል ስለዚ እቲ ዘሎ ሽግር ብዙሕ ኣጥፊእክን እዚ ጌርክን ዝበሃል ፀብፃብ ዘወግዶ ይመስለኒ ይመስል ከዓ እዩ ጌርናዮ ከዓ ዝሓሸ ገይርዎ እዩ እታ ሰበይቲ እንድሕር ትሰርሕ ኮይና ከዓ በቲ ቅድም ዘፅብበላ ዝነበረ ሰብኣ ሪኣ ግዲ ኮይና እቲ ገንዘብ ንባዕላ ንበይና ኣካውንት ክትከፍት ትጀምር እዚ ኣይፅቡቕን እቲ ገንዘብ ብሓደ ኣትዩ ብሓደ ውሳነ ተገይሩ ክንበር ከሎ እቲ ዝሕሸ ንሕና ካብ መጀመርታ መዓልቲ ክሳብ ሕጂ በበይና ኣካውንት ጌርና ኣይንፈልጥን እቲ ንገብሮ ብሓደ ሓቢርና ኢና ንገብሮ እቲ ነእትዎ ብሓደ እዩ ዝኣቱ ከምኡ እንዳበልና ከዓ ንህለ እግዚኣብሔር ኣምላኽ ፀጉኡ ዝሒልና ዝበፂሕና ኣለና ባባበየነ ከምዚ ትውስኾ ነገር ኣለካ
أتي بزوج جزء تنكيز مثل نجارات كان تايو أبزيد لك خناتات متهاو أبجزها كله خلص زي كم زوج ذا كان نسيلكوا خكالك تمل أوت دلي زي ذا النجار كم زمود كون خير ويكم مستاي كون خير إذا كابتي ناي مرعى نورمال نجار زوج أصلا زخوني نتنابرا مقاوسين أمبر كم نجار كورو لايك إليو بحقي أملاكا كل سبعي مسويتو سويت مسبعي كابو زوجي جن حتياتي قبرالو مالتي سلازي جيغاز كونه نجاري فتصل ምናልባት እቲ ነገሩ ንምዝራውን ደስረ ዘይብል ከይ ተዛረቡ ዝሕልፎ ነገር ኩሉን ክልኮን ምናልባት ሓደ ሕዶም ጥራይ ክሳይ ዝገብሮ ግን እዚ ነገር እዚ ብሓቂ ብጥንቃቐ ክርአ ዝግብኦ ነገራት እዩ ኩሉ ግዜ እቲ ንጹህ ምዃን ኦነስት ምዃን እቲ ዝዓበየ ነቶም ክልተ ዘፋቀሮምን ዘራኽቦምን ነገራት እዩ ከም ዝበሎ በያነ እንድሕሪ እቲ ሰብኣይ أكل عين زر الديو متاسوي تجوهن تليا أمك أيام كبصحيو إذا نجار زجن تندحري جزية حسيكا إذا سبزي أس من نابرتيا زيابير أنت تجاب زحلنا من متأرك تيا مسأركم أنا سي أبزبلي بالليل كم يجير خيمة ندحريك حسيك خلاله كمود ما تاسبيتي تسرح ندحر كوينا أب تسرح بزح نجر كقاطع خيل نساوين ذي عينها تخل تخونيا سلازم تاسبيت خاب بزح تنقع الله من جمر زي بيتا تعلي حبستي نسبعة تعلي كذا تعلق أتعلق تكون كلها أكم زي تات نجرات ذي عينها خطري أي قباني أنت جيراتها أتزوجد ده consequence الله زي كلنا نتكسيابير صاحبنا هي حضرنا سب عينا نروح كنفلت كم قاتم صوت تعز توحبتم سويتي تحك فلتم خون كله صباي خال كل جيسم أب حضر يكون أب زخون يكون نرسخ طعمه زدلي بزحيو ولا بيجيتم تلاتون نتا بيجيتم يتقدسين ناتو تلاقي ذريئي سن بزحلو زي تي أب حدار تنك خمس زق النجارات بعبي يسلمتاي ندهر بيجات كوينكا تحلاليخا نحادك نتحدد ما نرد أخايو نسون نرد أكا خمسيت تخابير كا خذ ندهر زي تخيل كوينكا تراينا أخا تعمل تراي تدلين كوينكا زي قرب أشجار خون خيليو سلام مكتف خيليو نبيج أيكا كم نسخة أفكر روح كلكو إتينا أخا زي تدليو نعوقا خجبر أيت الجدودو سلمتاي قلت لكم حاديو كل جزينا عنات رأي زي كونس نسيبش أينا خا كنا حسبسي في أملاك أزيز فوتو نجاراتي زين رأسي اتعاملني وين ما سلفشنس زبلا زلوا عنين تاسبيتي قلعوا الله كل تسل استقصى أربعة نص مزيو سرح وعليه دخيمة إلو كوفيلو تلفزيون كرو خلو نساقن درقف كيف كتبوا وعلا منو معلتي حجس عرف صحفتي أنا حزم زون قلع وين ما نعخف له كل لغاتكم نساي كند زبل نايرو سويز قبر تمالي شو دم حجي مزين زلوا عزم تليفونين أب أن يوم زوري وين ما كمبيوتر مزيو مستقم ما يتعوتوا نستو ما يزاراربو كم قاشا خوينا ميم كوف زبل إزي نعيد عمل دخي مندي زبال زربالو كدوك أسخلوها أي حجزو أي كاباتورو كم تفوتو أي جبرو نايسجا ركض ما يدل بس جزيزي زاسب زي أدخي مئة أي كونين تبله قريتشتي مثلا يخوري زي بزوف كزي أب حدار تنقذ متسيف زازت سب أي كحل يلا لو كم تزولنا يقدم نعيد عملنا زي كونس نبتأيتين حال يلا
دخنتي فطرت يا بلا غلا دخنتي خدقفا قالني كحالي الله انتهى له زغبرلكي انتهى حيش كبلا تقال صبق مزراب نرسو اخالي اينا تحن كفر صحوي كتولو يتخل تخو ويم كازينا لو انا زحغزا بزغبرن كتولو تخو تساتفنا تدلينا تي وتاتنا برنا كلتيوم سلوزخون كوم دما تندق انستيو سوتن كمصخلو تقراريبن بسرعه تزغاجين صبق كوينن صريان اقتنا لاعلن دقنا سنابيرن كتقبلوا مالون قعد حن مصا هايلن كقبلوا كوف بلنا عرف بل كبلوخا اللون نسو مس زغبرا مس زخبرهم مس زفتوهم فقرن مزريا تقبلنت مس زر انسو دما زبلصه كغلغلال كحغوسان يخر ቤተሰብከ ኣብ ሓዳር ምእታዎም ጸገም ክፈጥር ይኽእሉ ናይ ቤተሰብ ኢንቮልቭመንት ወይ ከዓ ምትሕውዋስ ኣድላይ እዩ ስለምንታይ ቤተሰብ ኩሉ ግዜ ቤተሰብ ምዃኑ ኣይተርፎምን እዩ ግን ውሱን ዝኾነ ነገራት ከዓ ክኸውን ኣሎ ክሳዕቲ ንስኻ ዝግባእካ ክትዛረብ ዝግባእካ ክትገብር የድሊ እዩ እቶም ክልተ ቤተሰብ ሰብኣይን ሰበይትን ክገብሮ ዝግብኦም ወይ ዝሓስቦ ግን ኣብኡ ጣልቃ ኣቲኻ ምክሪ ክትህብ ወይ ዘይድሊ ነገራት ክትገብር እዚ ዝፍቀድ ኣይኮነን ክፍቀድ ኣይግብኦን እዩ ኣምላኽ እውን ዘይፈትዎ ነገር እዩ ስለምንታይ ንነፍሲ ወከፍናሲ ነናህና ጉዳይ ክንርኢ ነናህና ነፍሲት ከነልዕል ዳእዩ ተዋሂቡና እምበር ኣብ ዘይናህና ኣቲና ክንዘርግ ኣብ ዘይናህና ኣቲና ከነባላሹ እዚ ናይ ኣምላኽ ፈቃድ ኣይኮነን واخنت نبلو زلنا سبعين سبيتين بحادة مستمر عو بحادة يخونو حادة سبيو سبعين أبونا ديوني حدك مستويتي يتعبا يتغال سلازي كم مجمع رياض قولو بياني أمر عمنا عنده دحريو انتاي كم نخون عيفولتون يوم حدارنا ينا نجمر إيلونا سلازي بأخذوا الدعلو عنا بيتسم نقر أمريكيهم كما لهم كلنا حاجة زاد اليوم تخونخ نحجزهم بتيحهم كملسوا زي قبوا بيتسب فاميلي مالتي جن أبتحدر آتيهم كنورو تلقى آتيهم أبتحدر وشتي كنورو زي تساقمي بزحات أبزي زموت صلونا ولدي متيئو نقرب جزية أنيهم كملسوا نحر زي ملوس خوينم كا غزاهم تخاريب كأمبطو امبر أكتي وشت حدار نحر آتيوم نتسب أي عيطعم نتاسبيت عيطعم نتم قرعوين عيطعم سمتاي سواين سويتن سن دانية كم دلخ أخات الزارمش جن سب ندحري على أمونغو صعنت تكتب له تدلي تقطبه تخت أي تزرقحني هاي تخفتني خا تجبتني خا سلازي أتي هيوتك قليل يكون نسدرانا نحجز كا كمت أنخونا له تي أدلاي بيتسب زدليو أنت خوينو إن نحجز مبر نسدراي كسددي نسدرها سديد كان لها وين دما نسدراي كسددي نسدرها سديد كان لها ندات بحال بهلخ زخون تجازا خطفي نتي معبلاي نابتي زلنا يا حدا أي كتصبقني جن كنهب قبوي እንኳን ህዝብ ንሰብና ንኻል ወይን ክንህብሲ ጉቡይ بخمس انت زحل في حيش مبالكو عمي ምናልባት ገለሰብ ኣብቲ ሓዳር እናኣትወስ ከይፈልጥ ይኽእል ዶ ከምዚ ምኽሪ ዝመክር ዘሎ ጥራይ ኢና መሰሎ እቲ ዶ ትሒሱ ኣትዩ ከም ዘሎ ከይፈልጥ ይኽእል ዶ ይኽእል ብዙሕ ይኽእል ብዙሕ ሰብ ከምዚ ጌጋ ዝገብር ዘሎ ኮይና ይስምዖኑ ኢንፋክት ከምዚ ንዓቶም ዝረድኦም ዘሎ ዝመኽሮም ዘሎ ጽቡቕ ነገር ንርእዮም ዘሎ ኮይኑ ይስምዖ ንኣብነት ነቶም ደቂ زيدلي مخرين تلاخ مخرو جميرو زي بدي متون ولا اخون نغير سلازي اتوم دقي زاكل لبونا خلو مالو نتوم مخرتم قسيلهم كردوهم دحان زي بعدنا نقولوا نغير ساغن دحان عرف زي اللي كان غراي زارب بالملي لومسي بالسلام كفانوهم كردوهم مالو مثلا نتوم 70 سنه طقامين اندحر كوينو مخرخ ولدهم كقبالو صبوي قال
ክልቲኦም ክሰማዑ ኣለዎ እንድሕሪ እቲ ሰብኣይ ዝተባህሎ ዘይስምዑ ፅቡቕ ዘይስምዑ ኮይኑ ከምኡ እንታ ሰበይቲ ትበሃሎ ብኢንሎውስ ከምዚ ወላ በዲኣ ደይ ፅቡቕ እንድሕር ኮይኑ ብፅቡቕ ኣዘራርባ ሰሚዕኩም ኣለኹ ድሓን ባዕልና ክንኣልዮ ኢና ንኽእሎ ኣለና ብገይጋና እንዳተምሃርና ንኸይድ ኣለና ኣጅኹም ፅቡቕ ክኾኑ እንዳበሉ ፅቡቕ ዘረባ እንዳተዛረቡ ከምዘይደልይዎም ከረድእዎም ይኽእሉ እዮም ግን ምኽሪ ኣይንቀበል ኣይንበል ምኽሪ ፅቡቕ ምኻሪ ሃናፂ ምኽሪ እንድሕር ኮይኑ ንኽልቴኻ ሰብኣይን ሰበይትን ዘድሊ እንድሕር ኮይኑ ንሱ ክንቀበል ንኽእል